السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب بالا نوح زينب عليه السلام هي پڇيو سڀاڻي دشت ۾ ڇا ٿيندو؟ سرور چيو ڀيڻ سر تن کان جدا ٿيندو. زينب عليه السلام هي پڇيو سڀاڻي دشت ۾ ڇا ٿيندو؟ سرور چيو ڀيڻ سر تن کان جدا ٿيندو. هڪ ظلم جي رسيء ۾ ٻڌجي ويندؤ توهين سڀ. هڪ ظلم جي رسيء ۾ ٻڌجي ويندؤ توهين سڀ. بيمار منهنجو پٽ مبتلائي بلا ٿيندو. زينب عليه السلام هي پڇيو سڀاڻي دشت ۾ ڇا ٿيندو؟ سرور چيو ڀيڻ سر تن کان جدا ٿيندو. اٺن تي حرم هوندا ڪوٺن تي تماشائي. اٺن تي حرم هوندا ڪوٺن تي تماشائي. نامحرم جا مجمع سر تنهنجو کليل هوندو. زينب عليه السلام هي پڇيو سڀاڻي دشت ۾ ڇا ٿيندو؟ سرور چيو ڀيڻ سر تن کان جدا ٿيندو. ٻڍي سخنئي شاهه جو روئي چيو زينب عليه السلام. ٻڍي سخنئي شاهه جو روئي چيو زينب عليه السلام. جڏهن توهان ئي نه هوندؤ ته پردي جو ڇا ٿيندو؟ زينب عليه السلام هي پڇيو، سڀاڻي دشت ۾ ڇا ٿيندو؟ سرور چيو، ڀيڻ سر تن کان جدا ٿيندو. زخمن تي زخم هوندا، ٿي شهيد سڪينه عليه السلام ويندي. زخمن تي زخم هوندا، ٿي شهيد سڪينه عليه السلام ويندي. مٺو پيء کي ڌيء جو موصول پيغام فضا ٿيندو. زينب عليه السلام هي پڇيو سڀاڻي دشت ۾ ڇا ٿيندو؟ سرور چيو ڀيڻ سر تن کان جدا ٿيندو.